وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما۔ و ما دیم نداتگ ہچ یک رسولے بغیر ہمے مقصدا کہ آئی رندگیری کنگ بہ بی اللہ ءِ حکما۔ و اگاں وہدے کہ آیاں وتی جندانی سرا ظلم کتگا، بیاتکیننت تئی کرا، اے محمد صلی اللہ علیہ وسلم، نی بخششش بلوٹتیں چہ اللہ ءَ۔ زانگ لوٹیت کہ بخشش لوٹگ ءِ واسطہ ایوکا اللہ ءِ دربارا توبہ و استغفار کنگ المی و بس انت۔ بلے ادا ہمے گوشگ بیگا انت کہ اگاں آ رسول ءِ کرا بیاتکیناں و رسول ءَ آیانی حق ءَ بخشش ءِ دعا بکتیں، گڑا اللہ ءَ الما آیانی دعا قبول کت۔ واجہ ءِ گورا آیاں آیگ ءِ حکم پمیشا دیگ بیت کہ آیاں رسول ءِ ہست و حیاتی ءَ وتی فیصلہ چہ دگہ جاگہ کنائینتنت و رسول ءِ شان ءَ گستاخی اش کو۔ نی چہ آئی ءَ پہلی لوٹگ ءِ واسطہ آیاں رسول ءِ کرا آیگ ءِ حکم بیت۔ پمشکا اے حکم گوں واجہ ءِ صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءَ خاص ایں۔ بخشش و دعا ایوکا چہ اللہ ءَ لوٹگ بہ بی۔ آئی ءِ تہا دگہ ہر کسی وسیلہ جوڑ کنگ شرک و بدعتے کہ چہ اشی ءَ مسلمان وتا دیر دارگ لوٹی۔ و رسول ءَ آیانی واسطہ بخشش بلوٹتیں، گڑا الما آیاں دیتگ ات، اللہ مزنیں توبہ قبول کنوک و مزنیں مہربانے۔ فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ تئی پرورتگار ءِ سوگندیں کہ آ مؤمن بیت نہ کننت تاں ہما وہدا کہ ترا حاکم جوڑ بکننت ہرچی کہ جیڑہ بتگ آنی درمیانا۔ پدا مگندنت وتی دلانی تہا تنگی و ترپشی چہ تئی کتگیں فیصلہ ءَ و آئیا بمننت سرجمیں منگے۔ زانگ لوٹی کہ اے آیت ءِ شان نزول ءِ بارہا واز کنوک گیشتر ہمشی بیانا کننت کہ دو مردم وت ماں وتا مڑتاں و واجہ ءِ گورا اتکاں، واجہ صلی اللہ علیہ وسلم آیانی فیصلہ کت، بلے آ منافقیں مسلمان اے فیصلہ ءِ سرا وش نہ بیت، گڑا اے عمر رضی اللہ عنہ ءِ گورا شتاں، گڑا آئیا ہما منافقیں مسلمان کشت و گوشتی، ہر کس کہ محمد ءِ فیصلہ ءَ نہ منی، آئی ءِ سزا عمر رضی اللہ عنہ ءِ کرا کشگیں۔ اے روایت ءِ بارہا حافظ ابن کثیر گوشی، اے مرسلیں و ضعیفیں۔ ایشی صحیح شان نزول ہمش انت، زبیر رضی اللہ عنہ کہ واجہ ءِ تریزتکا و دگہ یک مردمے ءِ درمیانا آپ ءِ سرا جیڑہ بیت کہ کئے وتی ڈگارا پیسرا آپ بداں۔ فیصلہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ گورا اتک، چو کہ زبیر حق ءِ سرایا، پمشا واجہ ءَ فیصلہ ہمائی حقا دا کہ پیسرا تو وتی ڈگارا آپ بدیئے، زبیر یعنی، پدا آئیا پہ وتی ہمساہگا یل بکن۔ گڑا ہما انصارا گوشت کہ زبیر تئی تریزتکیں، پمشا تو ہمائی حقا فیصلہ کو۔ واجہ ءِ مبارکیں دیم زرد ترے و پہک بدل بیت۔ ہمے ہبر ءِ سرا اے آیت نازل بیت، صحیح بخاری۔ مطلب ہمش انت کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ فیصلہ ءِ سرا اختلاف و جیڑہ کنگ کجا پہ آئیا وتی دلا اینچکیں نوشی آرگ ہوں ایمان ءِ واسطہ خطرہ ایں۔ افسوس، صد افسوس ہما مقلدینانی سرا کہ قرآن و صحیح احادیث آیانی دیما آرگ و پیش کنگ باں، بلے آ انگتا وتی امام ءِ ہبرا یلہ نہ کناں۔ ہنگا امام ءِ ہبر ءِ یلہ کنگ ءِ واسطہ آمادہ نہ باں۔ آ چہ اشیا بے حال انت کہ پیغمبر ہما ہستی ایں کہ آئی ءِ رندگیری کنگ ہر کسی سرا فرض ایں۔ بغیر آئی ءِ رندگیریا و آئی سرا ایمان آرگا مردم مسلمان بیت نہ کناں۔ و امامانی ہبر ءِ زیرگ نہ اللہ ءَ فرض کتا و نہ رسول ءَ۔ بایدیں کہ مقلد حضرات قرآن ءِ اے آیتانی روشنائی ءَ وتا بچارنت کہ چنچو دیر شتگاں۔ ولو أنا كتبنا عليهم أن اقتلوا أنفسكم أو اخرجوا من دياركم ما فعلوه إلا قليل منهم ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا۔ و اگاں ما فرض بکتیں آیانی سرا کہ وتا وت بکشئے یا در بیائے چہ وتی لوگاں، گڑا اے کت نہ کت، بلے باز کم ءَ چہ آیاں۔ اے آیت ءِ تہا اشارہ ہمے پیمیں نافرمانی ءِ نیمگا انت کہ وہدے کہ ارزان و سبکیں چیزانی سرا عمل کت نہ کناں، گڑا اگاں ما آیاں اے پیمیں حکمے بدات کہ وت بکشے یا چہ وتی لوگاں درئیت، گڑا الما آیاں اے کت نہ کو، چوکہ اے چیز اللہ پاک ءِ علم و زانت ءِ تہا ہست ءَ، پمشکا اللہ پاک ءَ اے پیمیں گرانیں حکم مردماں نہ دات، بلکہ آیانی واسطہ احکام آسان کتاں۔ نی باید انت کہ آ اے مہربانیں و بزگ کنوکیں ذات ءِ قدرا بزاننت و اے حکمانی سرا عمل بکناں و چہ آئی ءِ نافرمانی ءَ وتا دیر بداراں۔ چہ بازیں نافرمانی کنگا ایمان ءِ تہا کمزوری پیداک بی و آ آستو آستو ایمان چہ دستا در کئے۔ ایمان ءِ مہر دارگ ءِ رہبند ہمش انت کہ مردم نیکی ءِ راہا بزیریت و نافرمانی ءِ راہ و رہبنداں یل بکن۔ و اگاں آ بکننت ہرچی کہ آیاں نصیحت کنگ بیت، گڑا اے شتر انت پہ آیاں و محکمتر انت پہ دین ءِ قائم کنگا۔ وَإِذًا لَآتَيْنَاهُم مِّن لَّدُنَّا أَجْرًا عَظِيمًا۔ و آ وہدا ما داتگ ات آیاں چہ وتی نیمگا مزنیں مز۔ وَلَهَدَيْنَاهُمْ صِرَاطًا مُسْتَقِيمًا۔ و الما ما برتگ اتنت تچکیں راہ ءِ سرا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ و ہر کس کہ اللہ ءِ رندگیریا بکنت و رسول ءِ، گڑا آ ہمش انت کہ گوں ہمایاں بنت کہ آیانی سرا اللہ ءَ احسان کتگ، آ نبی انت و صدیق انت و شہید انت و نیک انت و باز جوان انت آیانی ہمراہی۔ حدیث ءَ کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، المرء مع من أحب، کہ مردم قیامت ءَ گوں ہمائی ءَ بیت کہ آئی ءَ دوست داری۔ صحیح بخاری۔ اے آیت ءِ شان نزول ءِ بارہ ءَ ابو بکر بن مردویہ گوں وتی سند ءَ چہ بی بی عائشہ رضی اللہ عنہا روایت کنت کہ یک مردمے واجہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا اتک و گوشتی کہ تو منا چہ منی سایہ و چہ لوگ ءِ مردماں و چہ چکاں و چہ ہر کسا دوست تر ئے۔ وہدے کہ لوگا من تئی یاد کئے، گڑا من تئی دربارا موجود باں، بلے منا ترسیت کہ وفات بیگا رند تو گوں نبیاں چست کنگ بئے و گوں ہمایاں بئے و اگاں من بہشتا اتکاں، من اودا تئی دیدارا کت نکناں۔ ہمے ہبر سرا اے آیت نازل بیت و صحابیاں دلبڈی دیگ بیت کہ قیامتا آیاں پیغمبر دیدار نصیب بیت۔ تفسیر ابن کثیر۔ دگہ یک حدیثے تہا کیت کہ یک صحابی ءَ درائینت کہ من بہشت ءَ تئی ہمبراہی ءَ لوٹاں۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، فأعني على نفسك بكثرة السجود، کہ نفلی نماز باز بوان۔ صحیح مسلم۔ نی ہر کسا کہ قیامت ءَ اے پاکبازیں انسانانی ہم مجلسی و ہم دیوانی ءَ لوٹی، گڑا آ اللہ و آئی رسول ءِ رندگیری ءَ وتی سرا فرض بکنت۔ اللہ مارا آیانی ہمراہی ءَ نصیب بکنت۔ آمین۔ ذلك الفضل من الله وكفى بالله عليما۔ اے اللہ ءِ مہربانی انت و بس انت اللہ پہ زانگا۔